السلام علیکم ناظرین، میں آپ کا میزبان چودھری صبر شراز۔ اس ٹائم جی ناظرین، ویڈیو دسی رہے ناظرین، اے ماڑے دو فون آ، بہت زیادہ گرم ہوئی گئے ہیں۔ انہیں میں کوشش کرنا بوتل نال ٹھنڈا کراں۔ ناظرین نال دسنا ہے، شکریہ۔ زین بھائی۔ جی، جی۔ فون ماڑے کو ہیٹ کرن گئے، پتہ نہ یہ پیاسا پھٹی ہے۔ کڈھ کے فریج وچ رکھو نا، ٹھنڈے ہون۔ اے ناظرین رکھی ہوئی ہے۔ اے ناظرین دا دسیا سی۔ ایک اے ناظرین فون آنا، تے دوا اے ناظرین۔ تے کوشش کرنے آں 5 منٹاں تک کول ہوئی جائے وی، تے پھر ماحول صحیح بنسی نا۔ زین بھائی، میں ہن اس ٹائم فریج وچ کڈن لگا فون دوئے، تے میں امید کرنا کہ ٹھنڈے ہوئے ساں، کیونکہ اے وی گرمی کری گئے ساں، بلو نہیں کری۔ اے تک اس میں ناظرین سامنے سامنے دے فون ہونا۔ پہلے لاک بھی نہیں کھلے لے، ہن میں امید کرنا لاک کھلی گیا۔ اے وی تک کنو ہے بھائی، اے نہ ہے، اے وی گرم ہے، اے وی کھلی گیا۔ کھلی گیا، ٹھنڈے ہوئی گئے۔ ناظرین، فون اتنے گرم سن، لاک نہیں کھلے لے۔ ہن؟ 15، 16 سپیڈ رکھی ہے وچ، فریج وچ۔ اللہ بھلا کرے زین بھائی نا، جنہاں مدد کیتی ہے تے فون لاک کھلی گیا۔ شکریہ، جزاک اللہ۔